ناظرين ڄامشوري کان سس رپورٽ شيئر ڪئي آهي لياقت علي چانڊيو رپورٽ موجب سنڌ ايڪشن ڪميٽي جي سڏ تي 6 جون تي ڪراچي ۾ بحريا ٽائون گيٽ اڳيان لڳندڙ ڌرڻي کي ڪامياب بڻائڻ لاء عوامي رابطا مهم جي سلسلي ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي جي مرڪزي جنرل سيڪريٽري روشن علي ٻرڙو جي اڳواڻي ۾ پارٽي وفد ايڊووڪيٽ مير احمد مڱريو، غفار چانڊيو ۽ ذوالفقار ٿيٻو جهمپير پهچي ڪوهستان عوامي اتحاد جي چيئرمين محمد بخش مري ۽ خدا ڏناري طرفان سڏايل ڪارنر گڏجاڻي ۾ شرڪت ڪئي. ان موقعي تي اڳواڻن جو شاندار استقبال ڪيو ويو. سنڌ يونائيٽيڊ پارٽي جي مرڪزي قيادت طرفان عوام کي 6 جون واري ڌرڻي ۾ شرڪت جي دعوت ڏني.